قیمت ݙس قادر بخش انہاں دی، اڳوں تھیویں۔ انہاں دی۔ السلام علیکم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل لیہ دا غریب تے میں تہاݙا دوست حاجی محمد۔ اڄ جی 26 تاریخ ہے، 10واں مہینہ 2025۔ ویڈیو شروع کرݨ توں پہلے میری چھوٹی جی ریکویسٹ ہے، میرے چینل کوں سبسکرائب کر گھنو، بیل دا بٹن دبا ݙیو۔ اگر فیس بک تے ݙیہدے پئے تے میرے پیج کوں فالو کرو چا، نال لائک we کر ݙیسو، نال شیئر وی کر ݙیسو، تہاݙی ڈھیر ساری مہربانی ہوسی۔ ٹھیک ہے، سب توں پہلے میرا کال نمبر لکھ گھنو، 0311 7843734۔ واٹس ایپ نمبر ہے میرا 0346 6589716۔ لوکیشن ساݙی ضلع لیہ ہے۔ ٹھیک ہے، قادر بخش آ ݙکھا، ایویں جلدی جلدی ݙکھیندا۔ ایہ ݙکھائی، اے کائنی نہیں ویچدا؟ نہ، اے نہیں ویچݨا۔ چلو۔ اے جوڑا ہے؟ اے جوڑا ہے، اے ڳبھݨ ہن 3، 3 مہینے جا۔ اچھا، 3، 3 مہینے۔ ݙندے ہݨ ݙندیاں تھیاں پئے۔ ݙندیاں ہݨ تھیاں پئے۔ جی ہاں۔ انہاں دی قیمت جوڑی دی ݙس۔ ایندی 95,000 ہے، ایندی 90,000 ہے۔ اگر کوئی جوڑا گھنسی کٹھا، کٹھا ݙے ݙیسے؟ کٹھا ایندے مزید اوندے تے چوکھی رعایت کریسے؟ رعایت کوئی تھوڑی با کارگو چھوڑیساں، زیادہ نہیں۔ ایندا 95,000، ایندا 90,000 روپے رعایت میں توں کرا ݙیساں، 3، 3.5، 3 مہیناں دیاں ڳبھݨاں، نہیں وے نا؟ جی، جی ہاں۔ ٹھیک ہے۔ اے اے کراس تھئی کھڑی ہے، ایندے وچ 1.5 لیٹر ݙودھ ہے پیا۔ 1.5 لیٹر ݙودھ ہے۔ ݙوہاں ٹائم the. ݙوہاں ٹائم the. ایندی قیمت؟ ایندی قیمت 85,000 ہے۔ 85,000، ٹھیک ہے جی۔ 85,000 روپیہ، کراس تھئی کھڑی ہے۔ مزید پیار محبت کرا ݙیساں۔ اے 1.5 مہینے دی کراس ہے، ایندے وچ 1 لیٹر ݙودھ ہے۔ 1.5 مہینے دی کراس ہے، 1 لیٹر ݙودھ ہے۔ ہاں، اے کراس ہے یا ڳبھݨ ہے؟ کراس تھئی کھڑے، چیک ہݨ کرائے سنبھلائی۔ اچھا، ایندی قیمت؟ قیمت؟ ایندی قیمت 85,000 ہے۔ 85,000، ٹھیک ہے، رعایت کرا ݙیساں۔ اے ٻکری جیڑھی نپی ویندا نا، اے سیل تھئی کھڑی وے ملتان، ایندے واسطے سکرین شاٹ نہ مارے۔ ٹھیک ہے جی۔ اے سیل ہئی کھڑی ہے خوشاب۔ ہک اے ٻکری، ہک او تازہ سوئی کھڑی ہے ٻکری۔ اے کتھے ہے ٻکری جیڑھی تازہ سوئی کھڑی ہے؟ اے کھڑی ہے، اے سیل ہوئی کھڑی ہے خوشاب۔ ایندا بچہ او ٻیٹھے۔ ٹھیک ہے جی۔ بھئی اے ہے۔ ہاں، اے ماشاءاللہ۔ اے تاں تیار نہیں تاں بچہ ݙیوݨ؟ تیار ہے، بچے ݙیوݨ کوں تیار ہے۔ ماشاءاللہ۔ اے کتواں وار ہے؟ اے ݙوجھی وار ہݨ ویاسی۔ ݙوجھی وار ہݨ ویاسی۔ جی ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایندی کیا قیمت ہے؟ ایندی قیمت ہے 1,10,000۔ 1 لاکھ؟ 10,000۔ پیار محبت تھیسی؟ ہاں، کر ݙیسوں کوئی۔ 1,10,000 روپے پیار محبت تھی ویسی۔ اے وی ٻکری سیل ہوئی کھڑی ہے۔ ٹھیک ہے۔ اے ٻکرا؟ ٻکرا ݙندے ہیں، کھیرا ہے، اے سیل کریساں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایندی قیمت؟ ایندی قیمت 2 لاکھ روپیہ ہے۔ 2 لاکھ؟ جی ہاں۔ ماشاءاللہ۔ اے جی ݙندے ݙند ݙکھا۔ ݙندے کھیرا ہے۔ واقعی کھیرا ہے۔ اچھا، اے ہک بندے نال سودا ہویا ہے خوشاب دا، اگر اوندا بیانہ آ ڳیا ٹھیک، نہیں تاں تساں رابطہ کر سڳدے وے۔ 2 لاکھ روپیہ ڈیمانڈ کریندا، انشاءاللہ پیار محبت کرا ݙیسی۔ ایندا وجود ݙیکھ۔ جی، جی۔ ٹھیک ہے جی۔ اچھا، او جیڑھی کراس تھیندی کھڑی ہے، او؟ ہاں، او جیڑھی کراس تھیندی کھڑی ہے، ایندے وچ لیٹر 1.5 ݙودھ دا ہے۔ اچھا، لیٹر 1 ݙودھ دا ہے۔ جی ہاں۔ اے ݙکھا، ݙکھا، ݙکھا۔ اے کراس ہوندی کھڑی ہے جی، میں کیمرے چ نہیں آن سڳدا۔ ایندا لیٹر 1.5 ݙودھ دا ہے۔ ایندی قیمت کتنی ہے؟ ایندی قیمت ہے 75,000۔ 75,000، ٹھیک ہے جی۔ 75,000 روپیہ، کراس تہاݙے سامݨے ہوندی کھڑی ہے۔ آ، اے ݙکھا۔ اے پٹھاں ݙکھا، پٹھاں۔ پٹھاں آوے پاسے۔ اے چار پٹھاں تے ہک بریڈر۔ پکڑو چا یکیاں کوں۔ اݙا، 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 اݙا کھڑا رہے، اݙا۔ اے جی چار پٹھاں تے ہک بریڈر۔ ہک پٹھ اے کھڑی ہے، ٹھیک ہے، او جاندی پئی ہے۔ ہک اے کالی ہے، ہک او چٹی ہے، ہک او چٹی ہے۔ ٹھیک ہے، اے چار پٹھاں تے ہک بریڈر دی قیمت کتنی ہے انہاں دی؟ ریلی جلو نہیں، ریلی جلو، ریلی جلو۔ قیمت ݙس قادر بخش انہاں دی، اڳوں تھیویں۔ انہاں دی قیمت تیکوں ݙساں۔ انہاں چار دی ݙس چا۔ انہیں قیمت انہیں پنجاہیں دی 2 لاکھ روپیہ ہے۔ 2 لاکھ؟ ہاں۔ پنج داݨاں دی؟ پنج داݨے دی۔ ٹھیک ہے، پنج داݨاں دی 2 لاکھ روپے قیمت۔ ٹھیک ہے جی، اے لاگ پٹھ وے، مہینے ݙیڈھ دی کراس ہو ویسی۔ اے تقریباً 2، 2.5 مہینے تے کراس ہو ویسی۔ اے بریڈر وے۔ اگر اے چار داݨے کوئی گھنے؟ ہاں، اے چار داݨے گھنسی تاں 1.5 لاکھ روپیہ۔ 1.5 لاکھ روپیہ۔ پیار محبت تھی ویسی؟ ہاں، تھی ویسی۔ اچھا، اے پنجاں داݨاں اچ پیار محبت تھی ویسی؟ ہاں، تھی ویسی، بالکل۔ ٹھیک ہے، اے کلی کتنا دی ݙیسیں؟ اے کلہے، او تاں 50 دی پئی دی، کوئی 45 ݙیسی، ݙیساں جا۔ ٹھیک ہے۔ وت اے یعنی کہ چار، پنج، چار ٻکریاں پٹھاں تے ہک اے بریڈر۔ 2 لکھ منگدا ہے۔ یکیاں جو 10,000 رعایت کر ݙیساں۔ یکیاں جو 1 لکھ 90,000۔ ہاں، 1 لکھ 90۔ ٹھیک ہے، 1 لکھ 90,000 روپے دیاں اے مل ویسن۔ ٹھیک ہے جی، پنج نگ۔ اگر اے چار گھنسو تاں 1.5 لکھ روپے دے۔ او کلی گھنسو تاں 45,000 روپے دی۔ ٹھیک ہے جی، اللہ خیر کرے۔ کال نمبر وت میرا لکھ گھنو، 0311 784 3734۔ واٹس ایپ نمبر ہے میرا 0346 658 9716۔ ملدے ہیں اڳلی ویڈیو۔ پاکستان زندہ باد۔ رسا ٻدھائی پاوے۔